بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ریسیپی ہے ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی۔ جی ہاں، اڄ تہاکوں اساں بݨاوݨا سکھیندے کھڑے سے چکن دا قیمہ، جیڑھا ٻہوں ہی ایزی تے ٻہوں ہی جلدی بݨسی۔ ٹھیک ہے، جیندے کیتے ساکوں چاہیدا ہک پین۔ تساں قیمہ گھنݨے جتنا تہاکوں بھاندے، 1 کلو گھنو، 2 کلو گھنو، جتنا تساں سالن اپݨی فیملی دے حساب نال بݨاؤ۔ اوندے اچ ادرک لہسن دا پیسٹ تساں گھی اچ، آئل اچ، جیڑھا تہاکوں بھاندے، اوندے اچ ایکوں اچھے طریقے نال فرائی کر گھنو۔ ولا جیڑھا ہے، جیں ویلے تہاݙا اے سارا مسالہ، ایندی خوشبو ختم تھی ویسی، فرائی تھی ویسی، ولا اساں ایندے اچ سٹیسوں قیمہ۔ چکن دا قیمہ تساں سٹو۔ ٹھیک ہے، اچھے طریقے نال تساں ایکوں ایں آئل اچ بھن گھننے۔ جیں ویلے ساݙا قیمہ اچھے طریقے نال ایندی بھنی آ ویسی، ایندا جیڑھا پاݨی تھوڑا خشک تھی ویسی، جیڑھا چکن اپݨا پاݨی چھوڑیندے او خشک تھی ویسی، تھوڑا تھوڑا وچ ہوسی، تے نال ہی اساں ایندے اچ سٹ چھوڑیسوں جیڑھا ہے ٹماٹر، تاکہ ٹماٹر وی ساݙے چکن دے پاݨی دے نال جیڑھا ہے او تھوڑے تھوڑے ڳل ونڄن۔ ولا اساں اُتے لا چھوڑیسوں دم۔ کجھ دیر اساں دم لا کے تے رکھسوں تاکہ ساݙے ٹماٹر جیڑھے نے او ایندے اچ میلٹ تھی ونڄن۔ ٹھیک ہے، ولا اساں سٹیسوں ایندے اچ نمک حسب ذائقہ۔ ٹھیک ہے، حسب ذائقہ نمک سٹݨ توں بعد اساں ایکوں، جیڑھے ٹماٹر ہن انہاں کوں اساں اچھے طریقے نال ایندے اچ میلٹ کر گھنسوں بھونی ݙے کے۔ اے ݙیکھو ذرا، اساں اپݨے ٹماٹر جیڑھے نے او ایندے اچ بھونی ݙے گھدی ہے۔ جیڑھا اساں پاݨی ٻیا کائنی سٹا، انہاں دا اپݨا پاݨی ہے جیندے نال اے سارا گوشت ساݙا ڳلدا کھڑے۔ ولا اساں ایندے اچ سٹیاں اپݨے ٹیسٹ دے اکارڈنگ رتیاں مرچاں۔ ولا ایکوں اچھے طریقے نال اساں بھن گھنسوں۔ ٹھیک ہے، نال نال اساں مسالے سٹدے ویسوں تے نال نال اساں ایندی بھونی ہی جیڑھا ہے اچھے طریقے نال کردے ویسوں۔ ٹھیک ہے، اے ہݨ اساں سٹی ہے ہلدی۔ ہلدی اساں گھر اچ بݨیندے سے۔ ٹھیک ہے، بازار والی ہلدی اسی کائنی استعمال کریندے، ہلدی اساں گھر اچ سکا کے اوکوں بݨیندے سے۔ ٹھیک ہے، اے نال ہی ݙیکھو ساݙی بھونی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی جیڑھی آ ڳئی ہے، خوشبوآں ساݙے گھر اچ مچ ڳئیاں ہن۔ زیادہ انگریڈینٹس دی ایندے اچ تہاکوں کوئی ضرورت کائنا ہوسی، بس تساں جیڑھا ہے قیمہ اپݨا بازاروں گھنݨے، ولا سارے جیڑھے مسالے ایندے اچ ویندے نے او تہاکوں گھر اچ ہی مل ویسن۔ ٹھیک ہے، ہݨ اساں ایندے اچ سٹیندے کھڑے سے جی اوندا کالیاں مرچاں تھوڑیاں ساریاں ایندے اچ سٹیاں نے اساں۔ اچھے طریقے دے نال اساں کالیاں مرچاں کوں تھوڑی بھونی ݙیسوں تے ولا ایندے اچ اساں سٹیسوں جی دہی۔ 1 کپ دے قریب اساں ایندے اچ دہی سٹے، یا تساں ادھا کپ سٹو یا 1 کپ دے قریب تساں ایندے اچ دہی سٹ کے اچھے طریقے نال ایکوں بھونی ݙیو، ٹھیک ہے۔ تے اے ݙیکھو، ساݙا سالن ٻہوں مزیدار تے ٻہوں ٹیسٹی لڳدا کھڑے۔ اگر تساں میرے چینل کوں ہلے تک سبسکرائب کائنی کیتا تے میرے چینل کوں سبسکرائب وی ضرور کرو تے شیئر وی ضرور کرو۔ تہاݙا جیڑھا ہے پیار، تہاݙی ساݙی ویڈیو کوں لائک کرݨا ہی ساکوں ٻہوں حوصلہ ݙیندے۔ ٹھیک ہے، اے پاݨی ذرا خشک تھی ڳئے، اساں دم لا چھوڑا ہئی تھوڑی دیر، پاݨی آلموسٹ تھوڑا تھوڑا خشک تھیندا کھڑے۔ ہݨ اے اساں ول، ساکوں کالیاں مرچاں تھوڑیاں گھٹ لڳیاں، اساں ول ٻیا سٹے۔ ہݨ اے اساں سٹدے کھڑے سے زیرہ تے سکے دھݨیے دا پاؤڈر سٹ کے، تے اے ہݨ اساں سٹی 2 چمچ دے قریب، اے ایندے چ سٹ چھوڑیے کریم۔ ٹھیک ہے، ملک پیک کریم سٹو تساں یا گھر آلی ملائی تساں سٹ سڳدے ہو۔ اگر اے تساں نہیں سٹݨی تے تہاݙی اپݨی چوائس ہے، آپشنل ہے۔ ٹھیک ہے، تے اے ݙیکھو جی، ٻہوں مزیدار تے گریوی آلا قیمہ ساݙا تھی ڳیا تیار۔ اوندے اُتے تساں سٹو ادرک تے مرچاں گارنش کرو تے ایکوں روٹی دے نال کھاؤ تے آپ ہی کھاؤ، مہماناں کوں ہی کھواؤ۔ تہاکوں ٻہوں چس آسی، ٻہوں مزہ آسی۔ دعاواں وچ تساں یاد رکھݨے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں بھاندی ہے تاں تساں اوکوں ضرور لائک کرݨے، شیئر کرݨے۔ اللہ حافظ۔ تے ہاں، میری ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ کرݨا نہ بھلائے تے ٻئی ریسیپی تساں کیڑھی ݙیکھݨا چاہندے ہو، کمنٹ وچ ضرور ݙسائے۔ تے تساں میری ویڈیو کیڑھے شہر توں ݙیہدے کھڑے ہو، تے کمنٹ وچ میکوں ضرور ݙسائے۔